خمراتي تفهلمنا ولنا معالتها بروجرامنا نسرح لنا سلازي لما عنتون عربو خمخان متنا خلو مقعتات ناي بولوفون جيبسن سمينتو تندينو خالوت مواقعات حزمتين يقو خزبون لايك مقوار عين رسع شانال زات نخيرنا مس خالوت عبيت شانالات تولدرتن كون كلكم لايككم سبسكرايبكم شيركم كلكم اتناخركم قاصل سلازي بزح ورا بزح مسلني انا بروجرامنا نحلف خزي قاصل سلازي بمجمريا نريو ناي سمينتو واقعيو سمينتو لما عنتي لعلة 10 ورحة مشتا خلتش 17 عام تمرت زلواقو خنديتو الخمني حاد الشحي حاد ميتي إسرائيل معنتي وعلنيو أو لحالة مثل أوروقو تمسها للغون واقعي للولو معنتلا لذي أوقات قلت معالتاتون لفتر حالش نقر كل سلقل لو معنتي عروي خم نقركم أوقات قلتي كاوسوني لولو دما خالي ويك لعل ويك تحت سلا نخل الفلات نقري اللي خل جزي تولي لخا أو لغنسا ما أخلا يواقات صبت لخا قونج واقعات تلقى تولي لخا موسان قونج يمو خزنا حاد الشي حاد ميتي إسرائيل بتعمل ورد واقعيو تولي لخم مجزء لحسكم ساعات تتجزو تتكأمتي تخوني خم مالتيو سلازي زعد زي كم تقوم نعيم نم مخاطر دولي ساعات بواتساب تليجرام إيمو نعيك تروحوا لتدخل محاورة ميديا مالتي سلازي حدش واقعيو تولي لخم والسنو على 10 دشة ورحم مش خلت الشيء 17 عام زمرت نالو ما أنتي سبت واقع يوم مالتي سلازي كتجزو لحسكم ساعات كتجزو تخليكم جزات تصرحوا زلكم ويدما المجمار إكل لحسكم ساعات خزلة جزيكم مقمات ويدما جزيكم لا ناو تجوار متهيلا تخليكم سلازي كتا قديش واقع سلخونا تتغمدو دحر توسانو لخونا ناي سمينتو واقع مسرقنا قاتلنا دما نريقو ناي جيبسن واقعيو جيبسن نناي من دا اتشاكن نناي كورنيس لخون جيبسن حروج خندي اللو بتقراي لبل مرأي نغاتل قدمي نايت حروج واقع من نقاري قنا ننقركم بعال مويا خسكا خندي يوتصح ويدما خسكا خندي يسرح لبل تنرئي تمرات يخون مالتي سلازي أمقالا زوريا للو واقعنا أو تفلالي كتمات تقراي لسرح واقع استفلالي سلخونا ناي بعال مويا واقع تتفلتو صبوي مثلني سلازي نزوون كنقركم دالخو أو استفلالي كتمات تقراي قزال لكم صواتنيكم أو كتاب مقالهمو سلازي ننوي نسالخونا زواقع لسرح له أيو واقع كنقركم يخزي تخطاتولني سلازي جيبسنون خم خالقوت هم نسرامي خالقوت نقرات نكاري تواي لسرح سلازي ناكاري واقع خسكاو خندي هم الوتصح ازي ننعمل دا اتشاكيو نعمل دا اتشاك نكسرح نكاري لسرح له لو زغ الساعات أو كتاب مقالتهم خو 9 قرشي نكاري يسرح له أو كتاب مقالتهم خو مالتي أو كتاب مقالة زوري على اللغم سواتهم خو 9 قرشي نكاري الناس روح يركو كم مقالة وصعوا خونكم ويدما ترانسبورت تطعيم خان مسرح دما ترانسبورت أبيلخا وصحا كم مقالة المسرح مالتيو 130 قرشي أو تخص ساعات تطيع أو الجنزوي مالتيو 130 قرشي نكاري كسرحوا لكم يخول اليوم كم مقالة وصعوا خونكم سوات مالتيو إزي هم نقرأكم لكم نايمن دا تشاك نكجبر مالتي تشاك ترى يو هم تفيديو تريود لكم تشاك البال إزيو نايمن دا تشاك لسرح مالتيو أبز خص ساعات كم مقالة وصعوا خونكم 130 قرشي نكاري يسرحوا لكم مالت نناي كورنيس خاتين لكم كورنيس مالت زنا لعلي جيبسن نناي لعلي كورنيس دما نكسرح أبز خص ساعات كأم قال تخونكم كاشو 100 قرش جميرو كترخوهم تخليكم كاشو 100 قرشي جميرو كسرحوا لكم يخل يوم كم قال وتصلوا لكم تخون لا اسكا 100 قرشي قبل الواقع كسرحوا لكم يخل يوم بعلموا مالتي إزي كلكم تلخو جزاهم تلكيعو إذا ما كاريو تعقلوا تقلال واقع كوت لكم يخليو بو مسارتي مزحتي واقع لوتس إزي طريقة نعختكم من برنامج مسرحي ليا اسكا خن ديوت صحيح خن نبل بعلكم أو قمت تسخم وإذا ما نجزاهم كاري بعلكم ستفلتو مسؤول كواليتي تجيرهم واقع مركب تخليهم جن ملو إنفورميشن تدري سوات هاليهم بوشت مسمر أنا نقولني نجزاهم كاري نجيرهم لا بعد مسارت لا واقع توصلهم تخليها مالتي سلازي إز واقع زي هم النشاط تطعمكم مستنا جزاهم عقل تطعمكم يخم واقع توصل مالتي سلازي إذا كلكم تلخمون زوم لسرحوا بعد المياتات دما ماتريال كبعلكم خيلون إنا إيدهم بتشاهم تخافلوا مالتي واقع ماتريال كبعلكم حروج يكونوا كلنا نجارات ماتريال الصوم لسرح لا بتشا ماتريال كبعلم جيرهم تن ماتريال لسرح على الواجن بعلهم قريبكم لهم الصوم سريحهم موسع بتشا مالتي سلازي إذا واقع زيننا إيدهم بتشا للتقلي مالتي سلازي خالي ونام تايوج إني نربل حالي دما ناي بورد ديزاين لبهال ألو مالتي بورد ديزاين مالت أبت فيديوهم تريقوا لكم بورد ديزاين مالتي زيو تفلالي عن ديزاينات ناي سقع أي لوجو ناي بورد ديزاينات نيو السول سرحوا سوات نوينهم يوم للو السمون لتيقوا واقعنيو السدوما خنديتي لكمني ماتريال كبع لكم السوم نايدهم بتشا سريحهم نتخدو مالتيو
ስለዚህ ናዮም ዋጋ ብዝኸስ ሰዓት ካብ 40 ቅርሺ ጀሚሩ እስካብ 50 ቅርሺ ኣብ ለሎ ዋጋ ክሰርሑልኩም ይኽእሉ ማለት እዩ እዚኦም ቦርድ ዲዛይን ወይኖም ሰሪሖም ልኸዱ ወይ ኣዘጋጆም ልኸዱ ሰባት እዮም ስለዚ ካብ 40 ቅርሺ ክሳብ 50 ቅርሺ ኣብ ለሎ ሰሪሖም ልኹም ክኸዱ ይኽእሉ እዮም ንካሪ ማለት እዩ ስለዚ እዚ መስል ኣጠቃላሊ ንበዓል ሙያ ተውፅዎ ዋጋ ማለት እዩ ኣብዚ ኸ ሰዓት ጂፕሰን ኩሉ ሰብ ተመራፂ ገይርዎኒዮ ናይ ስራሕ ዓይነት ክኾን ይኽእል ወይ ድማ ንገዛና ዲዛይን ጥቀመሉ መብዛሕትኡ ፕላስቲክ ንሳት ኣብ መብዛሕትኡ ገዛና ቀሪኡ ልርከብ ኩሉ ሰብ ስሒዎኒዮ ናይ ጂፕሰን ዓይነት ኮርኒሳት እዩ ማለት እዩ ከም ተፈላለዩ ትሪኦ ኣለኹም ኣብቲ ቪድዮ ዝተፈላለዩ ዓይነት ናይ ዲዛይን ኣማራጫት ኒኦ እዮም ብኦ መሰረት ኸዚ ናዝ ልሙጥኑ ዲዛይናት ኣለው ኤልኢዲ ላይት ብውሽጢ ኣትይዎም ንገዛና ፍሉይ ዝኾነ መልክዕ ኣለዎ ዓይነት ናይ ጂፕሰን ዲዛይናት ኒኦ ማለት እዩ ስለዚ እዚኦም እውን ነቶም ዝሰርሑ ሰባት ዓኹም ቆንጆ ዝኾነ ስራሕ ስለዝስራሕ ኣብ ዝኸ ሰዓት ንሺ ዋጋ ውስኽ ክብል ይኽእል እዩ ምስቲ ናይ ትራንስፖርት ኮይኑ ወፂኹም ካብ ትግሪ ካብ መቐለ ወፃኢኹም ሰባት ንሺ ምስ ናትረተ ትራንስፖርት ትሕዘኩም ትኽእል እያ ኣብ መቐለ ዙርያ ዘለኹም ሰባት ግና ምስታን ነገርኩም ዋጋ ጌርኩም ኣነፃፂርኩም ኢኹም ንበዓል ሙያ ትኸፍልዎ ዘለኩም ገንዘብ ማለት እዩ ስለዚ እዚ መስል ሙሉእ ለይተረድአኩም ነገር ተሃልዩ ኣብ ኮሜንት ወይ ጠይቁኒ ወይ ድማ ብውሽጢ መስመር ኣናጉርኒ ንዓያ ለይተረድአኩም ወይ ድማ ክትልእኹ ትደልዩ በዓል ሙያ ክትረኽቡ ወይ ከራኽብኩም ትደልዩ ሰባት ኣለኹም ጠይቁኒ በዓል ሙያ ለከራኽብኩም ይኽእል ዝሰርሑ ሰባት እኒኡ ስለዚ ምስኣቶም ተነጋጊርኩም ደስ ዝብለኩም መሪፅኩም ኣብ ዝኸ ሰዓት ለሎ ምስራሕ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ስለዚ ኸዚ ናብ በዓል ሙያ እዚ ካበልና ድማ ቀፂልና ንሪኦ ናይ ትሕሩጭ ዘለዎ ዋጋ ኣብ ዝኸ ሰዓት እንደኒኡ ትልኩም ኣብ ዝኸ ሰዓት እቲ ሕሩጭ ንኽልቲኡ ልኾን ተመሳሳሊ ዋጉ 250 እናተሸጠ ይርከብ እቲ ናይ ኮርኒስ ለዓሊ ኾና እቲ ናይ ቻክ ልሽወጥሎ ሮማናት ይልብል ሮማናት ጂፕሰን ኣብ ዝኸ ሰዓት ኣብ መቐለ እናተሸጠ ድርከብ ብበዝሒ ለሎ እሱ እዩ ማለት እዩ ስለዚ ናይ ኮርኒስና ናይ ቻክ ናይ መንደቕ ልኹን 250 እናተሸጠ ይርከብ ብርግፅ ኣብ ትግራይ ብጣዕሚ ዝቐነሰ ዋጋ እዩ ኣብ ካልኦት ኣዲስ ኣበባ ኢልኩም ኣብ ካልኦት ከተማታት ናይ ኢትዮጵያ ድማ ትሪኡ ተለኹም ንሺ ውስኽ የብሎም ዋግኦም ንሺ ናይቶም ድርጅታት ዓይነት ስለልፍለለ ንሺ ዋጋ 350 ይለውፅሑ እኒአው ኣብ ትግራይ ግን ንሺ ናይ 250 ዋጋ እኒአው ስለዚ ብኣቶም መሰረት ቆንጆ ዝኾነ ዋጋ እኒአኩም ናይ ጂፕሰን ላ ስለዚ ብኣ መሰረትኩም ተስርሑ ኣለኩም ማለት እዩ ስለዚ ከምታል ነገር ክኹምያ ናይ ገዛኹም ዓቐን መጀመርያ ትፈልጡ እስካዕ እንደ ይውድአኒ ልብል ነገራት ኩሉ መጀመርያ ትውስኑ ድሕሪኣ ናይ ተዓቐን ገዛኹም ተሪኣ ምስቶም ናይ ጂፕሰን ስራሕ ሰባት ተነጋገሩ ቶም ጂፕሰን ስራሕ ሰባት ለክንደ ይዋፅኦም ወይ ድማ መስኹም ላ ተደራዲርኹም ታተድሊኩም ተወስዱ ማለት እዩ ስለዚ ሙሉእ ዝኾነ ሓገዝ ትደልዩ ታሊኹም ኮንትራክተራት ኒኦ በዓል ሙያ ስለለለው ምሳና ምስኦም ትነጋገሩ ተወሊኹም ስልኮም ኮኩም ይኽእል ኣናጉርኑ ውሽጢ መስመር ደስ ዝብለኩም ዓይነት ስራሕ ተስርሑ ትኽእሉ ኢኹም ፕላስቲክ ከስርሕ ልብል ሰብ ተሃልዩ ና ፕላስቲክ ከዝለ ዋጋ ክነግረኩም እንዴ ፕላስቲክ ኮርኒስና መስራሕ ትኽእሉ ኢኹም ጂፕሰን ካብረኒ ልብል ሰብ ተሃልዩ ፕላስቲክ ለምስራሕ ይኽእል እዩ ስለዚ ኣብ ዝኸ ሰዓት ዘሎ ዋጋ ናይ ጂፕሰን ግና እዚ መስል ኸዚ ናይ ፕላስቲክ ክንደይ ይሽወጥሎ ኣብ ከተማ መቐለ ትልኩምኒ ኣብ ከተማ መቐለ ብልደስ ዝብለኩም ዲዛይናት እንትሪኦም ለኹም ኣብቲ ቪድዮ ሓሪፍ ዝኾኑ ዲዛይናት ኒው ዋጋኦም ድማ ካብ 350 እስካዕ 370 ልውፅሑ ዓይነት ፕላስቲክ ናይ ቦሎፎን ኣሎ ዋጋኦም ኣፈላላይ ይፈጠረኝ እስካዕ ሕዚ ቆንጆ ዝኾነ ዋጋ ሒዙና ቀፀለ ይርከብ ስለዚ ካብ 350 እስካዕ 370 ኣብ ዘሎ ዋጋ ግና ናይቶም ናይ ቦሎፎን ዲዛይናት ብደስ ዝብለኩም መሪፅኩም ሙሳድ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ስለዚ ጂፕሰን ሳሎን ዋላ ስሪሕኩም መደቀስለ ብፕላስቲክ ምግባር ትኽእሉ ኢኹም ኣዛኒእኩም ለምስራሕ ትኽእሉ ኢኹም ኣብቲ ትደልይዎ ቦታ መልክዕ ክትፈጥርልኩም ትደልይዎ ነገር ብጂፕሰን ኣስሪሕኩም ኣብቲ ዝተረፈ መደቀስ ኮንተንት ዋላ ፕላስቲክ ናገርኩም መጥቀም ትኽእሉ ኢኹም ስለዚ ንሎሚ ግና ዘሎ ዋጋ ናይ ጂፕሰን እና ፕላስቲክ እዚ መስል ናይ ሎሚ ዓንቲ ናይ ቴንዲኖ ዋጋ ሊቀርብልኩም ተመሳሳሊ ስለዝኾነ እዩ ምስ ናይ ዝሓለፈ ዝረኣኹም ናይ ቴንዲኖ ዋጋ ማዕረ ዝኾነ ዋጋ እዩ ናይ ሲሚንቶ እና ቴንዲኖ ሓድሽ ዋጋ ልወፀ ኢሊ ኣብ ሶኒ ግና ሓድሽ ዋጋ ክወፅእ ስለዝኽእል ኩሉ ግዜ ሶኒ ዝተፈላለዩ ናይ ዕዳጋ ለውጥታት ስለዝግበረሉ ኣብ ሙሉእ ዝኾነ ኢንፎርሜሽን ሒዘልኩም ክመፅያ ሽዑ ትፀብዩኒ እስካብ ሽዑት ግና ላይክ ሼር ሰብስክራይብ ናገርኩም ለይወፅሕ ሰብ ተሃልዩ ቻናል እዚ ሼር ጎርሉ ክጠቕሞ ወይ ክርብሖ ትልወሰው ኩሉ ላኣኹሎም ስለዚ ኩለና ዛ ቻናል እዚኣ ብልተኻለ መጠን ላይክ ናገርና ሼር ናገርና ንዕብያ ስለዚ ኣብ ቀፃሊ እስካዕ ንረኸብ ሰላም ንዓኻትኩም ይኹን